میکوں ݙیکھݨ تے ݙیو، اتھاں میݙے نال ہک جگہ ہے پئی اتھاں۔ کتھاں؟ غلام، میکوں لہاوݨ اچھا نہیں لڳدا۔ یار ݙے ݙیساں یار، کیوں اتنا؟ نہ، میں یار، توں چھوٹا چا لے۔ اوئے گھن گھنے، میں صرف ݙیہدا پیاں لا کے۔ ڳالھ سیٹ، اے زیادتی ہے۔ ویور، تہاݙا کیمرہ چلدا پیا نا، اے زیادتی ہے۔ مسات اے میری ڳالھ سݨ ڳئے، تیری شادی تے سارا کم میں کرواوݨا، تیکوں ایں ڳالھ ہے، میں تو اگر میݙے نال کرویسیں تاں۔ ایویں؟ پر اے ہیوے میرا مسات۔ ویسے میری شادی کونی تھئی، مطلب ہے کہ میرے بھرا دی شادی جو تھیندی پئی، ہکا ڳالھ ہے پئی۔ السلام علیکم، میں ملک رضوان، تے امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ کے اڄ دا مزیدار تے نواں ولاگ کریندے پئے شروع۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے، پہلے نمبر سارے چینل کوں سبسکرائب کرو، کیونکہ باقی سارے کم چھوڑ، صرف میرا چینل سبسکرائب کرو۔ اوں توں بعد تہاکوں اڄ دے جتنا مزیدار ولاگ ہے سارا ݙکھیسوں۔ اڄ وی ویور تہاکوں میں ݙساواں کہ اساں کیا کرݨ آلے ہیں، صفائیاں اساں کیوں کریندے پئے۔ تہاکوں پتہ ہے کہ ویلے مڑے دی شادی جیڑھی نزدیک آندی پئی ہے نا، ٹھیک، اوندی پاروں اساں نا جتھاں مہمان بلاوݨے، اور میری کنے تہاکوں پتہ اے وی ہے کہ میرے مکان وی فائنل کائنی، میں مکان وی فائنل ݙیوݨے، اتے چبارا بݨاوݨے، حالی وائرنگاں کرواوݨیاں، لائٹ تک، مطلب ہے کہ حویلی ہر شے مکمل کرواوݨی ہے۔ کل میں اپݨے یاراں دوستاں کوں سݙیا، انہاں کوں میں آکھیا مکاناں دی صفائی کروا گھنو، کیونکہ اڄ مستری آوݨ آلے ہن، تاں مستری گندے مکاناں دے کم ہی کونا کریسن۔ ملیر ایویں چھک پٹ، ایویں بلڈوزر دی کار نا، پتہ ہی نہ لڳے ویور، ایویں میں چٹکی ماراں، مکاناں دی صفائی تھی ونڄے۔ بھائی دی ضرورت پئے ڳیا، جیندا رہسیں میری، جیندا رہسیں میری، گھنا بندے گھنا یار، بندے دی خاص ضرورت ہے پئی۔ اپݨا دوست ہے، اپݨا اے کزن ہے پیا۔ السلام علیکم نعمان بھائی، السلام علیکم۔ السلام علیکم۔ طوطی بھائی، کیا حال ہے طوطی؟ اے بھائی، عمیر دا دوست ہے، تے اپݨے دوست ہی ہے نا۔ او ٻیا نواں بندہ آ ڳیا۔ نواں بندہ آ ڳیا، اے جیندا رہسیں نواں بندہ، جیندا رہ۔ اے بندہ بڑا محنتی جوان ہے پیا۔ سمجھے کرو، ہوا شوا ݙیوݨی پوندی، ٻالاں کنے کم کراوݨا سب کنے مشکل کم ہے۔ اللہ تے ملیر۔ ٹھیک ہے۔ اچھا، انہاں کوں آکھ میرا چینل سبسکرائب کرو چا۔ تیکوں نہیں آندا؟ چلو کوئی ڳالھ نہیں۔ او چونڈے چھٹنے۔ ہاں، او بالکل، او چونڈے، سوری۔ ویور چھوراں ایویں منٹ سیکنڈ مارے ݙٹھے، ساری ٹیم کھڑی ہے تے ایویں مٹی دا ایویں 2 منٹاں دے ماری نے۔ ہݨ ݙکھیا نہ کھڑو میں ٻال دی نا۔ ویور کیا بات ہے ماشاءاللہ۔ ایویں لشکا مشکا ݙتے چھوراں، کیا بات ہے۔ اندر نکر اچ۔ تے کیڑھی شے پئی ہے تے؟ اوئے ہوئے ہوئے، تے چوہاں دے کھݙے وی اندر پئے پیاں ایویں دیاں۔ اے کیہ شے ویندی پئی ہے کھݙے وچ۔ جیندا رہسیں ملیر، جیندا رہسیں، ݙو ݙو پیپ آ ڳئے، کیا بات ہے یار چھوراں دی۔ چھکیو، چھکیو، 220 سپیڈ ہے، چھکیو۔ شروع تھی ونڄے ویلے۔ اوئے مرا ہے نا، اوئے مرا مارو نا یار۔ اوئے کھڑو ڳالھ سݨو۔ اوئے مر مارو نا یار، چوہے کوں مارو نا، مارو نا، نا مسات مارنا نہیں۔ مسات۔ اے رے ودے جی، چیک کرو۔ چھوٹا جیہا شودا بڑا پیارا جیہا۔ اے ودا رہݨ ݙے۔ ودا رہݨ ݙے۔ اے اپݨے عیاشی کرے۔ کیونکہ میں اپݨے گھر دے وچ کہیں دا خون خرابہ نہیں چاہندا۔ فائنلی ویور، حالی صفائیاں وغیرہ تھیاں پئن، ہݨ تہاکوں ݙکھیسوں بالکل فائنل لک، کیونکہ میں ہݨ کیمرہ اگر چلیندا رہ ڳیا ہوں تاں میں کم شام تک کمپلیٹ نہیں کر سڳدا۔ ایں ڳالھ ہݨ تہاکوں فائنل لک ݙکھیساں مکاناں دی۔ اساں سپیشل مکاناں دی مٹھائی ایسے کھاواں تیرے کولوں۔ مکان حالی تاں ریڈی کونی تھئے۔ اے فرش نہیں ویندا پیا سا، فرش۔ فرش، ہاں، ہاں، حالی ٻاہروں ہی تاں واش روم بݨنا ہے، ہال بݨنا ہے، پتھر لڳݨے، بات تو میری خاص نہیں، میں ملر کہنا۔ ٹھیک ہے۔ الیکٹریشن کس ٹائم آوݨا؟ آوݨا ہے 9 وڄے، ہݨ تھی ڳئے 11 وڄ تے 3-4 منٹ۔ میرے خیال اڄ نہیں آندے۔ آسن تاں سہی، گودا۔ اوئے ہوئے ہوئے، ویٹ چھڑے ہوئے پاݨی۔ اوئے ہوئے ہوئے۔ ویور کچی ڳری ہوئے پئے۔ میری او تروڑ کے کھانا کھڑا، میری بھرا تیرا حق بݨدا میں کھوا۔ یار اتنا حق بݨدا، اے تاں حق بݨدا ہے۔ اے ݙے آوݨے۔ او یار میرے مستری پچھوں تے بھڄے ویندے وے۔ میرے مستری کملے تھی ڳئے وے۔ آندے پن، آندے پن، ولیاں نے، شکر، شکر، شکر ہے۔ ہاں، ایہو جو گھر ہی وے۔ السلام علیکم۔ ڄلو اندر، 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 ڄلو اندر، اندر، اندر۔ خیال کرائے سلپ نہ تھیوائے۔ جاݨ ݙیوو، جاݨ ݙیوو، جاݨ ݙیوو۔ انہاں کرنی ہے وائرنگ سیلنگ دی۔ آ ڳئے استاد، آ ڳئے۔ چھوڑو تہاکوں آکھیا ہم نا استاد تہاݙے کنے پہلے آوے سن ایڈوانس۔ السلام علیکم استاد جی۔ کیا حال ہے؟ تہاݙا ناں ݙساؤ پہلے۔ طاہر۔ طاہر بھائی، مولوی بھائی، اے تاں وت ساݙا مولوی بھرا ہے۔ السلام علیکم جناب۔ اے کل جس ٹائم مکاناں نوں ویکھ کے ڳئے، تسی کہہ رہے سی خراب نے، ہݨ جا کے چیک کرو۔ لش پش چھوراں دی محنت ہے، سارے نکلے جتنے شور کرے۔ تہانوں ہݨ کیہڑی چیز چاہیدی؟ گھوڑیاں۔ گھوڑیاں؟ گھوڑیاں۔ چاؤ، چاؤ، چاؤ۔ ویور بڑی مشکل نال گھوڑی لبھی وے۔ اے تار کیڑھی ہے؟ نیٹ۔ نیٹ کمپنی دی ہے؟ ہاں۔ ہاں جی۔ اوکے، اوکے، اوکے۔ مسات اے ویور نا چھوٹے چھوہراں کوں پلویندا پئے بوتل، کیونکہ سارے بڑی ہمت کیتی، اساں نال ہیلپ کروائی نے۔ مطلب ویور، فائنل لک جیڑھی مکاناں دی اے چیک کرو۔ آئے ہائے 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 ہائے، کݙاہیں اے فل فائنل جلد تھیسی کہ اساں زیادہ مزہ آسی۔ مکان کیویں لشکدے پئے نے۔ ماشاءاللہ، وی آئی پی لشکدے پئے۔ ہائے ہائے۔ چیز پچھ رہے ہو؟ ڈرل the connection کتھے لاوݨا؟ ڈرل the connection لا لو تسی، لا لو تسی، لا لو۔ او سامݨے۔ شاپر تلے؟ شاپر تو، شاپر کھولو، اڳے جوڑ لڳا ہے اتھے۔ ویور مین تار آوݨی وے، او سامݨے جگہ توں سامݨے، او سوراخ ماری کھڑے۔ اے ݙیکھو، اے سامݨے سوراخ ماریا کھڑے وے۔ ویور میں ہݨ ویڈیو اپلوڈ کرنی، میں ویڈیو اپلوڈ کر کے نا مزید والا بھائی اٹھی آندے، بھلا اوں بعد تہاکوں پوائنٹ ݙکھیساں۔ میں تہاکوں ہک ٻئی ݙساں بیڈ نیوز، میں ݙیہاں نا تہاکوں پتہ وچوں پتھری دا مسئلہ بݨیا ہا نا۔ ویسے میں پہلے آپریشن کروایا ہوئے اپینڈکس دا، اپینڈکس الحمدللہ اڳے کنوں بہت زیادہ میں بہتر تھی ڳیا۔ پتھری دا وچوں مسئلہ بݨیا، مطلب پتھری دوائیاں کھادیاں ہمی، پتھری نال آرام تھی ڳیا، مطلب معلوم نہیں تھیندی پتھری۔ ولا دوائیاں میں چھوڑ ݙتیاں، ہݨ ولا 15-20 ݙینہاں بعد رات ولا درد اٹھی، ہݨ وی درد ہے پیا اس جگہ دے اتے نا میکوں۔ تے ایندا وی ہل کے اڄ علاج کروانے۔ ہک ٻہوں وݙا پرابلم تھی ڳیا، میرا 125 ٻاہروں کھڑا ہے تھیا۔ اے ٻہوں وݙی زیادتی، میرا 125 دھپ تے کھڑا ہے تھیا یار۔ میرا عقل پتہ نہیں کݙے رہ ویندا، میرا عقل پتہ نہیں ٹردا پھردا ہی رہ ویندا۔ ایݙو سویرے سویرے ورزش پئی تھیندی ہے۔ 7 توں 7:30 ورزش کریندی ہوندی ہے۔ پر 11 وڄے والی خبر کیڑھی ورزش ہوندی ہے؟ گݙی دی پوری حالت ڈاؤن تھئی کھڑی وے۔ اڄ کل ایں گݙی تے میں توجہ گھٹ ݙینا کھڑا، کیونکہ میری اپݨی طبیعت خراب ہے، اوندی وجہ توجہ گھٹ ݙینا۔ ہک اندر چھک کے کھڑا نا، دھپ تے ایویں سڑدی کھڑی، معلوم تے جیویں انہاں تے پیسے کون لڳے۔ تیرے مکان تے میں کتنے وار بیٹھا رہ ڳیا میں۔ میں گارنٹی ݙے سڳدا ویور، تساں میری ویڈیو ݙیکھ سڳدے ہو، میں ݙاݙے دے گھر چار ݙیہاڑاں بیٹھا رہ ڳیا۔ ݙاݙے تے میری اڄ ڳالھ مک ستی ہوئی ویور، ݙاݙے تے میری اڄ سنگت ونڈیج ڳئی ہے۔ کیونکہ ݙاݙے دا حق بݨدا، جیویں میرے مستری آئے ہن، ݙاݙا ٹھا لڳݨا۔ اچھا، دس۔ ویور میرا الیکٹریشن بھرا جے ڳالھ کرݨ لڳا سی، میں کیمرہ کھولیا، کہندا میں کرنی نہیں بات۔ تے بھائی وی ریفریش تھیا کھڑے دھا دھو کے تے، اور ایں توں بعد ساݙے نال ہک فیملی I ودی ہے میانوالی دے، انہاں ساکوں ݙتا ہئی گفٹ، ہک گفٹ بھائی دا، ہک میݙا ہا پیا، اور ساݙے او ہن پئے مکاناں دے، او کیا گفٹ ہن پئے، جل کے تہاکوں میں ݙکھینا۔ سامݨے اوپن وی کرانے اور ساݙے او فیملی وی ویور وی ویڈیو ݙیہدے پئے سن، تاں دل توں شکریہ ادا کرینا، ماشاءاللہ میکوں گفٹ بہت زیادہ پسند ہے۔ میں اے تاں گھروں ہی سوچ کے آیا بھئی ساݙے اور ویلا باوݨے۔ اچھا، پہلے ہی سݨ لاں۔ ویور پہلے انہاں دی سݨ ڳئے نا۔ نہیں، اے کیمرہ نہیں بند ہو سڳدا۔ تینوں پتہ ہے، لکھاں لوک مینوں ویکھدے نے تے انہاں نے مینوں مشورہ ݙیݨا ہوندا وا۔ لکھاں لوک تیری صرف پیار والی ڳالھاں سݨدے نے، ڳالھاں نہیں سݨ سڳدے۔ اوئے، یار، ڳالھاں والی ڳالھاں تے میں بند۔ چشتی بڑے دنوں کے بعد آ رہا ہوں، میں نے تو سمجھا ہے بھر بھر گیا ہوگا چشتی، لیکن چشتی آ ڳیا۔ او جی، کیا حال ہے؟ خیر ہے، طبیعت ٹھیک ہے؟ کیا حال ہے کاکا وݙا؟ ٹھیک ہے، خیریت؟ ول پئے خیریت نال؟ ویور، اے جوان ڳیا وے چھٹی دے اتے، میں تہاکوں سمجھاواں، نزدیک گھنو کیمرہ۔ ویور، اے جوان ڳیا وے چھٹی دے اتے تے اے ہݨ واپسی، ہݨ ولا چھٹی، ݙو چار چھٹیاں کٹ کے ولا واپسی والا ہے۔ ویور، اڳے جتنے گفٹ آنے نا بھائی دو آنے ہن تے ایں واری اتھاں وی۔ اے گفٹ آئے میݙو ہن، لیکن رضوان بھائی جان، ویور اس ٹائم اگر او ویور ݙیہدے پئے ہن، او انہاں دے انہاں نے آکھیا کہ چلو اے ہن تیݙے، لیکن رضوان آکھیا ہݨ میکوں ان باکسنگ کرݨ ݙے، میݙی ویڈیو نہیں مکمل تھیندی۔ اچھا، اے جیڑھے ویور گفٹ بھیجا نا، تے انہاں دا میں کنے اس ٹائم تک آلریڈی نمبر ہی ہے پیا، او میں تہاکوں پچھوا کے ݙے سڳدا ہاں کہ ہک تیرے مکاناں دا، ہک بھائی دے مکاناں دا ہے پیا۔ بسم اللہ۔ تاں اے ہن پئے مکاناں دے، مطلب ہے کہ شادی دا گفٹ ہے۔ گھر رکھیندا ہے۔ او گھر دے واسطے ہے نہیں، شادی۔ ویور کھلے نے ݙیہدے کیڑھی چیز ہے پئی، میں اس ٹائم تک میں کیا کھولݨا یار، بسم اللہ پڑھ کے تے میں پہلے، واو یار۔ اچھا، میں اپݨی مرضی دا گفٹ چاہساں، میں تہاکوں بعد ݙیساں کہ میری ویور بڑا خوبصورت ہے، پیا تہاکوں ݙکھاواں۔ ماشاءاللہ، بہت زیادہ خوبصورت ہے۔ آہا، زبردست۔ اے لڳسی میݙے ٹی وی لانچ اچ، بہت پیارا۔ ٹی وی لانچ نہیں لڳݨا، اے میں اپݨی مرضی دے چݨساں، اوں بعد بعد اے ٹرائی رضوان چݨسی، اوندے وچ جیڑھا اوکوں بھاسی او چا کے۔ ایویں ویور تاں میری ویڈیو ݙیہدے پئے نے، جنہاں ویور بھیجݨی بھیجی ہے، میں کر ݙوجھا گفٹ اے پیا، اے کھڑ میں ݙیہداں۔ اوئے ہوئے، اے پہلا میرا تھی ڳئے، چل وݙا، چل او چھوٹے تیرے تھی ڳئے۔ اچھا، ہݨ ݙیکھ لا، مکردا پیا ویور ݙکھائے۔ ویور گفٹ ہی حساب دا کمال گفٹ ہی۔ اے گفٹ ہی پیارا ہے پیا، رضوان آہدا او میں گھنساں، ول کہیں ویلے آہدا او میں گھنساں، لیکن اے والا گفٹ وی اپݨی جگہ تے بہت پیارا ہے، او اپݨی بہت زیادہ پیارا ہے۔ ݙکھاواں۔ ماشاءاللہ، چیک کرو۔ اے تلوار ہی ہے بھائی۔ اے تلویں کیا ہے؟ تے اے تلواں اوندا او ہے۔ تلوار دا اوکوں سݙن، میرے خیال سݙن میان، میان سݙن۔ لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تلوار پیندن۔ گن۔ کیا سݙن؟ گن۔ گن نہیں یار، اے او جیندے تلوار پیندن، او ہے۔ اے تھی ڳیا میرا گفٹ، ٹھیک تھی ڳیا۔ تے اے جیڑھا، اے ݙوہیں میں ݙے چھوڑیا۔ اے تیرے گھر والے کمپلیٹ تھی وے، تو گفٹ۔ یار میں او مطلب ہے کہ کمپلیٹ کروا کے۔ بلکہ اے ݙوہیں گفٹ رضوان دے مکاناں لڳدے۔ ݙیکھاں تے اتھاں میرے نال ہک جگہ ہے پئی اتھاں۔ کتھاں؟ ولا میں کول ہاوݨ اچھا نہیں لڳدا۔ یار ݙے ݙیساں یار، کیوں اتنا؟ نہ میں یار، توں چھوٹا چا ڳئے۔ اوئے گھن گھنے، میں صرف ݙیہدا پیاں لا کے۔ ڳالھ سیٹ، اے زیادتی ہے۔ ویور تہاݙا کیمرہ چلدا پیا نا، اے زیادتی ہے۔ میں صرف ݙیہدا پیاں بھئی اے سائز اتھاں پورا آندا، میں ٻیا گھن آساں۔ میں صرف چیک کرݨا پیاں۔ اگر لڳ ڳیا۔ ہاں۔ تاں کم خراب ہے۔ کیونکہ اتھاں لڑائیاں تھی ویسن، جنگاں تھی ویسن۔ اچھا بھائی، آندا پیا۔ ویور، حالانکہ گفٹ ہے میکوں ݙتا ڳیا، لیکن چا ہوں کیتا ہے، زیادتی اقبال۔ اے زیادتی، ویور، میں ناراض ہاں پیا، میں کوئی گفٹ گھنوا کے تساں ݙیواں۔ علی گھنوا کے ݙے، تلی دے اتے کوئی روٹی پئے ویسی یا کوئی ایک۔ ویور، میں ویڈیو دا کرݨ والا اینڈ۔ ایں ڳالھ میں تہاکوں سارا فنکشن سمجھاواں تے اتھاں تاراں وغیرہ کمپلیٹ تھی ڳئے، ݙو لائٹاں پر انٹریج پکھا، ݙو لائٹاں ایݙوں، اے بورڈ دیاں تاراں چھڑ ڳئے۔ حالی تہاکوں سمجھ آسی صحیح، لیکن تھوڑی آسی، مزید کنفرم جیڑھی سمجھ آسی نا، وائرنگ تھیوݨ توں بعد آسی۔ اڳلی ویڈیو تے انشاءاللہ تہاکوں ݙکھیساں سیلنگ۔ دھوکا تھئے نہیں، دھوکا دا میں بدلہ گھن کے ݙیوݨا، میرے ویور ݙیہدے پئے۔ گفٹ میرے واسطے ݙتا، لیکن اے کہ بھائی نے میرے کنے خاص کیتے۔ اور جیڑھے سارے داݨے ہن نا، تھی ڳئے ہن خراب، مطلب کہ سارے کھاوݨ دے داݨے ہن پئے نا۔ میں اٹے کوں بھور کیتی ویندی، ݙٹھے وے، اے ݙیکھو۔ یہاں سارے دے اتے اٹا بھور ڳئے۔ مطلب، ایں حساب نال داݨے سارے خراب تھیندے ویندے۔ دھپ دے اتے پاتا ہے، دھپ دے اتے پیسوں، او جیڑھی وچ بیماری ہے نا، تیݙی ہے پئی، او میں ویسی مار دھو کے تے ولا اچھے کر کے تے ولا اساں کھاندے رہسوں اے کݨک، ٹھیک ہے؟ ولاگ جیڑھا میں اور اڄ کل پہلے چھوٹا آندا رہ ڳیا، لیکن اے کہ انشاءاللہ ہݨ میں مزید کوشش کریناں نا کہ ولاگ اپݨا وݙا کراں۔ یار، میں پوری سویرے دا ولاگ سٹارٹ کیتا ہوئے، ہݨ ولاگ دا اینڈ کریناں پیا۔ پوری ݙیہاڑ دے وچ اتنا ولاگ بݨائے ہوئے۔ ویور، تہاکوں ݙکھاواں ہݨ بھائی جیڑھا آہدا پیا میں گفٹ چیک کریناں۔ گفٹ لیندا پیا اسے، پکی ڳالھ ہی وے بھائی، میں تہاکوں ہݨ گفٹ جل کے ݙکھیناں۔ اے ݙیکھو تیاریاں پیاں تھیاں، ہݨ تاں ہے کہ میں صرف چیک کرݨا ہے۔ اے زیادتی ہے بھائی، اے زیادتی ہے بھائی جان، اے زیادتی ہے۔ ویور میرے ݙیہدے پئے، زیادتی ہے، ݙیکھ سڳدے ہو، فٹنگ ہی تھی ڳئی وے۔ تہاکوں اے سارا ولاگ چنڳا لڳا ہوسی، اڄ دا ولاگ اگر چنڳا لڳے ساݙے چینل کوں سبسکرائب کرسو، دوستاں شیئر کرسو، ولا انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔